وسهلا بكم الناس الكل في حلقه جديده من اوتو برو. موجودين اليوم في بلادنا في سيدي بوسعيد، زناقي سيدي بوسعيد بوغ ان تيست درايف urbain, SUV urbain السيات ارونا. هذا الاس يو في الثاني تاع الماركه الاسبانيوليه، وجينا حتى كشلوني بوغ ان اسي كومبلي. اما قبل ما نجربوه هذا اش عندكم اليوم في اوتو برو. أوتوبرو الجمعة هذه باش تتابعوا رالي على شيل فيول سيف، لو رالي انترناسيونال فيمينان دو ريغولاريتي. في النيوز باش تكتشفوا الكرهبة التركية الجديدة السي اس يو في 100% الكتريك، وباش تشوفوا فيات اونو ب8 عجالي. في الاوكازيون اخترنا لكم مرسيدس A180 وميني كوبر، وكي العادة لسه مع صدري اسكندر اللي جرب السيات ارونا جديدة. بديت نشارك من عام 2015 ملي خذيت الكرهبه. بديت نشارك بالطبيعه افيك دي مويان دو بور، معناتها بكرهبه كومبليتمون ستوك، كومبليتمون اوريجينال. بريباراسيون الاولى دونك خدمت لها ان موتور اتموسفيريك، خدمت لها un moteur M52 B28, c'est un 2 litres 8. On l'a amélioré, on l'a optimisé, اما خليناه اتموسفيريك. En 2016 قلبنا جمله الكرهبه. On a changé de motorisation, on a un V8, un 4 litres 4 BMW V8. On l'a adapté, c'est un swap. Normalement, le moteur هذايا ما يركبش directement, ما يتحطش في بلاصته. لعبت بها une saison, même pas une saison, شطر saison صارت لي مشكلة معناها في الموتور هذاك. ومن بعد donc en 2018 on a commencé à travailler sur la suralimentation. خدمنا رجعنا معناتها الموتور يشبه الموتور الاولاني، سي ان 2 لتر 5 M50 B25 و on l'a suralimenté. Donc la partie motorisation كما قلت لك طلعنا في سيلندري، on l'a stroqué à 3 litres كان 2 لتر 5 تو عندنا un cylindré de 3000 cm3. On l'a suralimenté. الموتور ركبنا له une installation كامله نتاع توربو، معناتها لو توربو، لو كوليكتور ديشابمون معناها سبيسيال نتاع التوربو، لا دام فالف، الانتركولر، الكيت تيبولير، دونك كل شيء en rapport بالتوربو ركبناه dans les règles de l'art. La partie interne نتاع الموتور الكompression طيحنا فيها بدي بيستون فورجي et un joint de culasse cométique. Donc les pistons forgés qui تاخوهم ليرفي نتاع الكهرباء، يعني taux de compression يتيح 8.8. Donc عندك assez d'espace pour envoyer du boost باش تزيد قوي كرهبتك معناتها بالتوربو اللي ركبته. عندنا les injecteurs, c'est des injecteurs au débit. Donc مركب injectorات 860 cm3. Une pompe à essence, enfin plutôt deux pompes à essence de très très grand débit, Bosch 044. الارسو نتاعنا اللي كان 6 بوان رديناه 10 بوان، زدنا خدمناه معناها الارسو يتعدى على الكرهبه الكل. En fait il est fixé في الكرهبه الكل de l'arrière à l'avant. الكرهبه est archi rigide. Le train vent donc on l'a amélioré. خدمنا كيت grand angle wise fab باش نجم معناتها العجله تدور اكثر. وخدمنا quelques cylindres blocs sur mesure, donc c'est des cylindres blocs rigides. Le train arrière, donc on a fait un renfort de train arrière mais bien le train roulant ou le carrosse. La partie pont on a complètement soudé باش الزوز عجالي يدوروا نفس الدوره، معناتها في الدريفت لازم زوز عجالي يدوروا مع بعضهم، il faut pas un pont différentiel. خففنا شويه في الكرهبه وخدمنا كبوت en fibre de verre, des ailes en fibre de verre et les extensions et les parachocs avant arrière كلهم en fibre de verre. fibre de verre بالطبيعه باش نزيدوا نخففوا في الكرهبه لو ماكسيموم. الحمد لله دونك حضرت الكرهبه ديبي 2019 توا ديبي 2020 عملنا une excellente année. donc نجمت ناخذ تيتر نتاع بطل تونس في الدريفت 2019 شامبيون تونيزي دو دريفت. en parallèle donc في 2019 لعبت في لا بلو غراند كومبيتيسيون اون كار بارك دريفت اللي هو لو ريد بول كار بارك دريفت. طلعت كرهبتي الحمد لله، نجمنا نطلعوها. برشا صعوبات في المشي، برشا صعوبات في الرجوع، طلعناها. اون في ان اكسيلون ريزولتا، اون ايتي كلاسي 4 ما بين 18 بلاد. بالطبيعه مقدمين علينا مينيموم 10 سنين في الاكسبيريونس وفي الدريفت اون جينيرال. والحمد لله سيزون باهيه، سيزون طياره على الاخر، وان شاء الله 2020 برشا سوربريز. في تونس سي ان سبور ان ديفلوبمون، لازمنا اعانه.
يعانى سيتادير معناتها لازم الاسبي نتاع سبونسورينغ في الدريفت يتحل شويه، العباد يتحلوا شويه، الشركات يتحلوا شويه معناتها السبور هذايا سبور طياره برشا، فيه برشا ميديا يخرجنا يخلينا معناها نخرجوا نلعبوا دي كومبيتيسيون برا. 2018 لعبت في لبنان، 2019 لعبت في تركيا، عندنا اصحابنا زاد طلعوا في عمان، طلعوا في قطر. الدورة السادسة من رالي عليسا شيل فيول سيف رالي دو ريغولاريتي انترناسيونال فيمينا نظمت من 28 ديسمبر إلى 3 جانفي. شاركوا فيها 25 إيكيباج من تونس، كندا، فرنسا، الجزائر وبلجيكا. يشمل الشمال، الجنوب والشرق نتاع تونس، وخاصة الصحراء التونسية تعرفوا وجهها معناها محبذة للعديد من المشاركات. فهمتني؟ دونك باش نعملوا انطلقنا تو الصباح على بركة الله من نزل ياسمين حمامات وصولا للمرحلة الأولى بلا علي بن خليفة، ثم مطماطة. من مطماطة نمشيو نعملوا سيركوي توريستيك اللي هو معناها داخل في الكونسيبت نتاع رالي، باش نعملوا الجنوب الشرقي مدنين، تطاوين، توجان، حتى الشنني، وشنني نعملوا ترتيحة باش نوصلوا من بعد للقصر غيلان. رالي عليسا ينقسم ل5 مراحل على مسافة 1350 كيلومتر. الانطلاقة كانت من حمامات حتى القصر غيلان، وين عداو راس العام في أجواء تونسية حلوة برشا. غالي عليسا شيل فيول سيف غالي دو ريغولاريتي، يعني لي بيلوت لازم يحترموا إشارات المرور وما يفوتوش السرعة القصوى المحددة. الحدث هذا كان فرصة للمشاركين التوانسة والأجانب باش يكتشفوا مناطق سياحية طبيعية وثقافية في تونس. رالي عليسا كان عنده زادا بعد إنساني، وبالتعاون مع جمعية المشاركين قدموا إعانات لإعادة إنشاء مدارس ابتدائية. C'est ma première participation. On est venu avec on est 6 amis. On est venu d'un petit peu partout, d'Algérie, de Tunisie, du Maroc, de la France, d'Allemagne. Et on a été classé 20e, 21e et 26e. Donc ça a été une très très belle expérience que j'encourage tout le monde à la faire parce que c'est vraiment génial. Il y a le plaisir, il y a l'accueil, il y a la convivialité, c'est très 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 familial et en plus on s'amuse, c'est technique, c'est cérébral, c'est tout ça. C'est une expérience magnifique, conviviale, il y a la camaraderie, il y a un peu de compétition quand même. On a découvert des paysages magnifiques, des endroits magnifiques, des gens magnifiques. Les Tunisiens sont des gens très accueillants, sûrement qu'une expérience à répéter. Avec ma partenaire, on a vraiment bien fait pour une première participation. On est vraiment très très fiers. C'est la première fois qu'on participe. C'était une super aventure. On a rencontré plein de gens magnifiques, une bonne équipe. Et puis dans le classement, on a même été étonnés. On est réussi à arriver 10e. Donc on est fiers de nous avec ma copine Hourida. Voilà, on vient de France, on est algérienne et puis on voulait découvrir la Tunisie, voilà, et tout ce qu'elle regorge. C'est très dur parce qu'il y a des étapes qui ont été très dures avec le temps, mais dans l'ensemble, c'était vraiment magique et magnifique.
رالي عليسا كان فرصة للمتسابقين باش يجربوا شيل فيول سيف الراعي الرسمي للرالي، بما أنه الحدث هذا يندمج ضمن البرنامج الاجتماعي لفيفو إنرجي الموزع الرسمي لشيل في تونس. البرنامج هذا يتمثل خاصة في السلامة المرورية، الاقتصاد في الطاقة والمحافظة على البيئة. On est très heureux de participer au rallye Alicia et on a vu des paysages merveilleux. Un petit peu trop d'autoroute quand même, mais après c'était très sympa. Les petits virages dans les palmiers, etc. Donc ça nous donne envie de revenir et surtout d'apprécier davantage. Matinée un petit peu long parce que les étapes, c'était assez plat et puis aujourd'hui on arrive dans un paysage qui est absolument magnifique aux portes du désert. Donc voilà, on attend les résultats mais ça s'est plutôt bien passé. رالي عليسا شيل فيول سيف حدث رياضي سياحي وثقافي تم بكل نجاح من ناحية التحكيم والتنظيم. Le côté organisation a été top car nous avons été encadrés par la garde nationale, nous avons été encadrés par l'ambulance, donc le cadre fait qu'on est très sécurisé. Le désert était une expérience pour moi car je voulais vraiment le vivre au Sahara avec ma fille, avec mon conjoint et mes amis. She's leaving